دروت و سلام، ما حاصل ولی، اے وھد ءَ شما حفیظ یوسف یوٹیوب چینل ءَ ساڑی ئے۔ مئے چینل ءَ سبسکرائب بکن ئے، لائک بکن ئے، شیئر بکن ئے۔ و مرچی ما یک مزن نامیں پٹ و پولکار، دانشور، مفکرے ءِ کرا ساڑی ایں۔ واجہ ما لہتے جست و پرس کنیں۔ تو ما درستاں چہ پیسر واجہ وتی مراگش ءَ ترا وش اتک کنیں۔ و درستاں چہ پیسر ما ترا اے گوشیں کہ تو وتی پجار ءَ مئے گلیں چاروکاں وت بکن۔ منی نام رشید خان انت، پت ءِ نام خان محمد انت۔ تعلیم منی 12 سائنس، 12 آرٹس، و شاعری کناں، قصہ نبشتہ کناں، و پٹ و پولکاری کتہ۔ منی یک کتابے چپتہ، یک قصہانی کتابے چپتہ، یک سیمپکانی ڈنٹ ءِ نام ءِ سرا 400 پیج ءِ کتابے چپتہ، پدا آئی ءَ پیداکیں دگہ آئی ءَ چہ رند بدل سام ءِ نام ءَ یک کتابے، و شعری کتاب تنیگہ چاپ شنگ نہ بیتگ۔ باز جوان۔ تئی کتاب نوکیں واجہ، یعنی ساڑی ایں، چچو وھد ءَ کیت بعد، یعنی مردم انتظار بکن؟ کتاب و چہ منی درگت ءَ چہ بالکل ساڑی ایں، بلے کتاب ءِ چاپ و شنگ کنگ ءِ واستہ مالی مشکلات ءِ سوب است انت۔ حالانکہ منا یک و دو رندا بلوچی اکیڈمی ءَ گوشتگ، بلے بلوچی اکیڈمی ءِ منی مردم کہ لہتے است انت، آ مردم منا پسند نہ بنت، چیا کہ آ گوں بلوچی نبشتہ کاراں گوں انصاف کنگ ءَ نہ انت۔ آنی توکا فرق و تپاوت باز است و یک مخصوصیں گروپ یا کسے بلوچی اکیڈمی ءِ سرا یک قسمے قبضہ جمائینتگ۔ پمے وجہ کسے تنیگتا کسے ما وتی کتاباں آنی دیگ ءِ واستہ آمادہ نہ ایں۔ حالانکہ انوگیں موجودہ چیئرمین سنگت رفیق انت، آئی ءَ منا باز گوشتہ، گوشتہ چارے باریں دیم کناں۔ و اکثر من وتی کتاب وت کشتگاں، منا کسے مردماں وت کمک کتگ و من وتی کتاب کسے وفا لبزانکی مجلس ءِ نام سرا کہ مئے دمگ ءَ ہمودا یک مئے ادبی تنظیمے بوتگ و استیں، تو ما ہمائی نام سرا کشتگ۔ اچھا، اے کتاب آؤکیں تئی شاعری یا کہ اے تحقیقی کتاب، پٹ و پولی کتابے، اے کسے بتل ءِ سرا انت۔ چیا کہ بتل تنی وھدیگا کسے بتل ءَ ما سیزدمی مردم مناں کہ ما بتل ءِ سرا کار آئیں۔ اولی کسے منی کتاب کہ بتل گنٹ کہ اتکا، چرے کتاب ءَ چی ہبر پدر بوتگا کہ ما دنیا ءِ زبانانی مطابق ءَ کہ انچو کہ ایدگہ زباناں کسے بتل، گوشتن اور گوشتانک من پہ محاورہ ءِ واستہ کارمرز کتگ۔ انگریزی ءَ کسے محاورہ کسے ایڈم گوشنت اور بتل ءَ کسے پروورب گوشنت اور گوشتن ءَ کسے میکسیممز گوشنت۔ چونکہ دنیا ءِ درائیں زبانانی توکا اے سے چیز انت۔ آہاں زبانی صورت ءَ درجہ بندی کتگ۔ مئے کرا بدقسمتی ءَ اے درو بتل گوشگ بنت۔ تو واحد کسے نوجوانیں وانند تحقیق کار کسے من بوتاں، من اشی کلاسفکیشن کتا، درجہ بندی کتا کہ اے سے چیزاں انچو کہ ایدگہ دنیا ءِ توکا۔ تو مئے زبان ءَ ہم اے سے چیزاں۔ باقی ایش کہ مئے زبان ءِ توکا بتلانی، گوشتنانی و محاورانی، گوشتانکانی تقریباً کسے کساس 40,000 ءَ چہ برز انت۔ بازیں زباناں اے مقدار ءَ کسے چیز نہ انت۔ پنجابی زبان ءِ و سندھی زبان ءِ بنمال، بنمال سئیں چیز 500، 500 انت۔ مئے واہشت 10، 15,000 تنیگتا چپتگ و دیما اتکگ۔ و باز انچیں نان پبلش بتل و گوشتن و گوشتانک ہستاں کہ تنیگتا آ مردمانی دلانی توکا محفوظ ءَ انگہ در کنگ لوٹاں۔ تو مئے کوشش ہمشی کہ ما اشانی امبار ءَ بہ پٹیں۔ باز جوان۔ اے بلوچ واجہ چونیں بن اصل ءَ چہ کجا پیدا بوتگاں؟ جیسے بلوچستان ءِ نام انوں یک صوبہ ءِ پاکستان ءِ، لیکن چونیں بن اصل ءَ چہ کجا اتکا؟ چہ قوم ءَ چون اشی کم گوشتر؟ اچھا، اولی گپ اش انت کہ اے گپ درس ات کہ یک مردمے گوشی کہ بلوچ نو آمودے چہ ڈنا اتکا، اے وت اے ہبر ءِ جند غلط انت۔ بلوچ تا حیات، تا روچ مرچی، تا زمانہ قدیمہ آ وتی سرڈگار ءِ سرا نندوک انت۔ بلے بلوچ ءِ زمین کہ است انت، آ زمین ءِ یک انچیں خد و خال انت کہ بلوچ مجبور وتی زمین ءَ کتگ کہ باز وھدا دنیا ءِ درائیں قوماں کسیں بلوچانی سرا ارش کنگ ءِ کوشش کتگ۔ چیئے واسطہ؟ کہ بلوچانی اے سرڈگار ءِ میپ ءَ کہ تو چارئے، اے سرڈگار ءِ میپ چوراہے گزرگاہے، چار چوکے۔ چوراہے گزرگاہے، چار چوکے۔ وہدے کہ چار چوکے، تو وہدے کہ تو دنیا کسے نقل مکانی بکنے، تو سینٹرل ایشیا ءِ توکا کہ کائے، گڑا تا وہدے تو بلوچ ءَ و بلوچستان ءَ و بلوچ سرڈگار ءِ نندوکیں مردم ءَ لگت نہ کنے، تئی واسطہ راہ بند ایں۔ دریائی راہ، زمینی راہ، فضائی راہ، اے ہر سے چرے بلوچستان ءَ درکاں۔ مارا کشتا ہمے یکیں وجہ ءَ۔ تو ایشی ءِ وجہ چہ مئے سرا مختلفیں دورانی توکا پرتگیزی ہوں اتکا، ادا مارا کسیں جتگ و جان بنینتا۔ اسکندر میرزا ءِ دورا ہم کسیں مردم کسیں ادا جنگ و جان بنینگ بوتگاں۔ مئے کرا کسیں قبرستانانی کشا دمبستان بھی ہستاں، مردماں وترا زندہ درگور کتا۔ پرچہ پیسر زمانگاں کسیں مردم گپتگاں، ملک گپتگاں، مردم زرتگاں، دومی ملکا برتگاں، بہا کتگاں۔ ادا دگہ مال غنیمت دنیا ءِ توکا نہ بوتا۔ بلے چونکہ مئے قوم دود ربیدگی قومے، آئی ءَ را کسیں وتی درگور کنگ ترجیح داتا، سرڈگار یلہ نہ داتا۔ بلے باز وھدا کسیں حالت تنگ بوتگاں، ہندوستان ءَ ہم شتگاں، عراق ءَ ہم شتگاں، بغداد ءَ ہم شتگاں، حلب ءَ و شام ءَ اتکگاں۔ چونکہ لہتی چیز تاریخی صورتا، چونکہ شما اے گپا جنگا یا مارگا ئے کہ ملا فاضل گوشی کہ جی ہما باری کہ حلب رندے واجہ، جی ہما باری کہ حلب رندے واجہ۔ حالانکہ حلب ءَ چہ رند کسے نیاتکا، حلب ءَ چہ رند شتا۔ چتو شتا؟ ہمے ناگفتہ حالات بوتگاں، اے چارتا ملک ءِ توکا ما محفوظ نہ، آئی ءَ کسیں لڈ و بار کتا وتی تحفظ دئیگ ءِ واسطہ، چیزے وہدا چہ پد کسیں حالات کہ استیں آئی ءِ حقا کہ اتکاں گڑا پدا اتکاں۔ حالانکہ حلب شام ءِ توکا ایں۔ حلب عرب ملکانی توکا شام ءِ توکا ایں۔ بلے مئے کسیں قوم چہ ڈنا نیتکا، مئے قوم وتی سرڈگار ءِ سرا موجود و استیں۔ البتہ دنیا ءِ توکا کسیں دو تقسیم بوتا، اے تقسیم ءَ مئے زمین ءَ را بار بان کتا۔ چمشی ءِ وجہ چی کسیں مئے قوم کسیں باز وہدا کسیں مختلفیں ملکاں شتا۔ مثال، 1896 ءَ سر ڈیورنڈ لائن ءِ نام ءِ سرا، سر ڈیورنڈ لائن یک انگریزی بوتا کہ آ زمانگاں بر اعظم دنیا ءَ نہ گیشتگاں۔ وھدے کہ نہ گیشتگاں، آ گیشینگ لوٹتگاں۔ نوں گیشینگ لوٹتگاں، چارتے کسیں بازیں ملکاں تا نہ پروش ئے، ٹکر ٹیری نہ کنے، بر اعظم جوڑ نہ با۔ گڑا اشانا کسیں اور اسپیشلی ٹیلی گراف کہ اے کسیں مئے شمئے ہمے کوہانی دیما یک ٹیلی گراف ءِ لینی پوریں دنیا ءِ توکا بچائینگ بوتگ۔ اے ہم کسیں 1896 ءَ ایجاد بوتگ و پوریں دنیا ءِ توکا ہمے ٹیلی گراف ءِ تار بچائینگ بوتگ، بہانہ ہمے بوتگ پوریں دنیا نیٹ ورک ءِ توکا کاریں۔ بلے آنی غرض ہمے بوتگ کہ ما کسیں در پردہ پشت مارا وتی بر اعظم اڈ کنگی آں، سر ڈیورنڈ لائن کسیں بنائینگ بوتگ۔ چہ خضدار ءَ، چہ کسے فرنٹیئر ءَ پشتون، پٹھانانی ملک ءَ چہ پشاور ءَ آ کپ افغانستان ءِ نیمگ ءَ۔ اے وہد ءَ کہ اے افغانستان ءَ کہ دیگ بوتگ، اے دوران ءَ مئے کسیں زمین ءِ مزنیں ٹکرے کہ مرچیگ ءَ چہ بلوچ کسیں افغانستان ءِ توکا آباد آں، سے صوبہ ہستاں، اے ہما روچی شتگاں، مئے زمین ءِ حصہ شتا، مئے کسیں راج ءِ یک حصہ شتا، مئے ثقافت ءِ یک حصہ شتا، مئے زبان ءِ یک حصہ شتا۔ یک تقسیمی ای بو کہ 1896 ءَ سر ڈیورنڈ لائن ءِ نام ءِ سرا بو۔ دومی تقسیم کسیں بوتا 33 سال ءَ رند، 1929 ءَ، 1929 ءَ آ تقسیم کسیں دریائی تقسیمی بوتا۔ آ مردے نام بوتا گولڈ سمیٹ۔ گولڈ سمیٹ۔ آئی ءَ کسیں دریا ادا کہ گواتریں و جیونی و گواتر ءِ میان ءَ یک لکیری کشگ بوتا، دریا چو بہر کتا۔ اے حصہ کسیں بلوچستان ءِ دریا دیگ بوتا، آ حصہ کسیں ایران ءَ دیگ بوتا۔ حالانکہ ایران مئے ہمساہگی ملکی بوتا، افغانستان مئے ہمساہگی ملکی بوتا، ہچ ملکا کسیں انچو کسیں گنجائش نہ بوتا، مئے سرا حملہ نہ کتا، مئے زمین نہ برتا۔ مئے زمین ءِ تقسیم کاری ءِ توکا بین الراجی جبر مسلطیں مئے سرا کہ مئے زمین ءِ وتی وحدت ءِ۔ تو اے کسیں سیستان بلوچستان کہ موجودہ ایران ءَ گون ایں، تو آ ٹیمبا پوریں دنیا ءِ نقشہ ءِ توکا دو لفظ ءِ ہچ گنجائش نہ بوتا۔ مثلاً فرض کن مرچی باندا ایرانی گوشاں یا عرب گوشاں، اے جی شط العرب ایں، یا ایرانی گوشاں جی و خلیج پارس ایں۔ اڑے اے بحر بلوچ ایں، 1929 ءَ چہ پیشتر تئی کسیں اے لفظ کجا بوتا؟ صرف ءُ صرف کسیں گولڈ سمیٹ ءَ کہ وقتی کہ اے چیز، اے تقسیم کتا، اے چیئے بنیاد ءَ کتگے؟ چونکہ آ ٹیم ءَ شاہ رضا شاہ پہلوی ءِ پت حاکم بوتگ۔ اے گوں پرنچاں سانکبنداں و رشتہ ایں۔ آ ٹیم ءَ دنیا ءِ توکا کسیں اے شپ کارپوریشن انٹرنیشنل بین الاقوامی کہ وھدے کہ بنتگ، پوریں دنیا کہ سروس کنگ کہ لوٹتگی، چاکہ وھدے دریا تقسیم نہ کنئے، اے وڑا روٹ نہ گیشی بین الاقوامی۔ تو لہذا کسیں اے روٹے گیشینگ ءِ واسطہ کسیں مئے بدن ءَ دو کارت جنگ بوتگ، یک کسے افغانستان ءَ داتا، یک کسے 750 کلومیٹر ساحل سمندر ایران ءَ گوں۔ اے ساحل سمندر کہ مئے ہستیں 750 ایں، یعنی مجموعی کسیں سنٹرل ایشیا ءِ توکا مستریں دریا ءِ واجہ 1500 کلومیٹر کسیں مئے دریا ایں۔ خالی سندھ ءِ 250 کلومیٹر ایں۔ ٹھیک ہے؟ تو آیا بلوچ کسیں چکو چہ آباد کا، بلوچ چکو کسیں برآمد کتا؟ ہاں، بلوچانی کسیں تاریخ ءِ توکا کم و رشتہ ءِ حوالہ کردانی گوما ہمانگی آ کرد کسیں تاریخی صورتا گوں مارا نزیکیں قومے، گوں مئے گوما مشابہت کاں۔ و کردانی ہسٹری، کردانی زمین ہمے وڑ کہ کرد تقسیم آ، ما وانگا سے ملک سرا تقسیم آ، آ بیچارہ ہپت ملک توکا تقسیم آ، چہ کہ آنی کرا ہمے وسائل درکاں۔ اے تاریخ ءِ کسیں تلخیاں، زہریاں تو گوشے، ٹھیک ہے؟ اچھا خان صاحب، بلوچی زبان و بلوچی لبزانک تئی کلاں دیمروئی کنگا یا کہ دری زبان چہ چیر ترینگا؟ بچار دری زبانانی و یقیناً نیت ہمیش کہ بلوچی زبان چیر بہ تری۔ بلے بلوچی زبان کستیں انچو کہ بلوچ قومی تاریخ کستیں انچو روچ پہ روچ دیما روگا ایں، بلوچی زبان ہم دیما روگا ایں۔ اچھا خان صاحب، تو چونی کوشکلات ءَ بوتگئے، تئی اصل جاگہ ہمودا ایں، یعنی تمپ ءَ و پاہو ہمے بازار ءِ مردم بوتا، لیکن ما اے نوکیں نسل کہتیں اے بارہ یعنی کوشکلات، اے تمپ، ایشاں نزاں اے چیاں، ایشانی پشدر ءَ بایدیں شما چیزے یک پٹ و پولے بکتیں، دانکہ مئے آؤکیں نسل ایشی ءَ بزاں، ایشانی پشدر ءَ۔ نوں وپا ءِ بارہ ءَ تو جست بکن، نوکیں نسل ءِ مردمے آ نزاں وپا کئیں، چہ کجا اتکا، چہ چونیں مردمے بوتا۔ اصل ءَ ایش انت کہ وپا ءِ جند و در اصل و کوشکلات ءِ مردمے نہ۔ من ہم، منی ہم پیدائش کوشکلات ءِ نہ۔ من کسیں ہم بنا چی کسیں پل آباد ملا اسماعیل ءِ کسیں میتگ ءِ مردمے، ملا اسماعیل خاندانی صورت ءَ کسیں منی رشتہ دار ایں۔ ملا اسماعیل بلوچی کوہنیں شاعر اور منی جاہ پیدائش پل آباد ایں۔ باقی کوشکلات کسیں منی مات ءِ پت ءِ کسیں ملک بوتگ و آئی ءِ وتی کلات ملات و ہمے چی بوتگاں، آ منی کنسپٹ، منی سوچ نہ انت کہ من گوشی من پلاں معتبر زادہ چکی آں، من یک سمپلیں سادہ ایں درستیں پاک چوپیں بلوچانی پاک چوپ مناں۔ من ہمے سمجھی کہ من بلوچے آں، من درائیں کستریں، کستر پائیں بلوچے آں اور منی کسیں ہدف و مقصد بلوچی۔ اصل ءَ ایش انت کہ کوشکلات ءِ بارہ کہ کوشکلات ءِ تو پیڑ بیگ ءَ کہ زانگ لوٹ ئے، کوش ءِ کلات۔ اے گوں کوشا موصوف انت۔ ایشی ءِ اے لفظ اے لکھگ لکھوی کاف نون شین دو نقطہ والا کاف، پدا لام الف تے، کنش کلات۔ آ گوشاں زمانہ قدیم ءَ کہ ادا سرداراں، نواباں، مزنیں مزنیں ڈنی ملکاں منی بن پیرک ءِ بارہ ءَ کسیں گوشگ بی میر داد اللہ ملا محمد، اے اصل ءَ چہ ایران ءَ اتکگ، مئے قبائل ءَ کسیں و جند کسیں و ایدی مردم نہ بوتگاں، مئے سانگ کسیں پیرک ءَ کہ کتا حامد، ماسٹر حامد ءِ مات ءِ پت ءِ گوارے گپتگی زربانو، آ رئیسی، ما و چہ بنا چی کسیں مارا رئیسی نہ، مارا محمد زئی گوشی، چہ ایران ءَ اتکگاں۔ نوں ایشی ءَ ادا کلاتے بستہ اور گوشگ ای بی و کوشکلات ءِ مردمانی کوہنیں گوشگ ایش بوتہ کہ کوشکلات ءِ مردماں گٹ نہ داتہ سرداراں، یعنی میر داد اللہ ءِ وجہ چی، اور ایشاں کسی بیگار ہم نہ کتا، یعنی ای سرکاری ہچ رجیم ءِ توکا نہ شتگ، ایشاں مطلب ایش کہ روڈ نہ پچ کتگ و نہ کسی سرکار ءِ واسطہ کارے کتگی و نہ دگہ چیزی کتگی۔ حتی ای ہبر کسی دو سے رندا گوشتی کہ انگریز کہ وتی ملک گپتہ گڑا اتکا میر داد اللہ گوشتی کسی منی واسطہ شزانہ ببند۔ شزانہ گوشتی او منی چک کاپر چیرا نشتگ، تئی واسطہ من شزانہ بندی گورا۔ چی گوشے نہ، تو گوشتی شزانہ من نہ بندی۔ چیا شزانہ نہ بندی؟ ما وت کہ ملک نندوکیں مردمیں، ما کاپر چیرا گرما نشتیں، واجہ واسطہ شزانہ ببند و آپی بجن، واجہ گرم کن۔ اے گپے مئے کرا گنجائش نہیں۔ نوں کشکلات ءَ گوشی کلات، کلاتے بوتا، ہمدا کہ گندے منی ملکیں ہمے جامع مسیت ءِ دیما ہمدا کہ گونڈیں لوگے بیتیں، جی۔ چی کہ را بنڈکی ہستیں، اے چی کہ ما گوش کتا تقریباً چو یک جنے لوگے، اے دریگ نہ، اے دریگ ءِ کچا کسے آئی سیکشن بوتگاں، اے چو سیکشن ءَ بوتا جہلا، برز مردماں پروشتا۔ نوں وہدے کہ قحط و ڈکال کہ بوتا، گڑا اے مردا وتی رعیت ءَ گوشتا کہ ہرچی کہ مچکدگ ءَ مچی ہستیں، ہرچی کہ منیگاں یا دے دگہ بکریں مچاں پوش کنے بیارے ورنتی کہ راشن و دگہ چیز دی نہیں۔ پدا کہ ہستیں وقت و حالت کہ بہتر باں گڑا پدا دگہ مچ کشیں۔ شی دے مردماں کتیں، دے مستریں مردماں کتیں، وتی رعیت ءَ را پوش وارینتا و زندگ داشتا۔ پمیشکا اے جاگہ